أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين. السلام عليكم ورحمة الله وبركاته. قبل ما نيانغا دينا فلمي ناتوي يوسف الصديق. سيدنا يوسف عليه السلام عليك قصة وكبريا وربي نفلمينا فلمي نياكا شتي فلاي. سيدنا يوسف عليه السلام أخقصة أن القرآن كنا سورة ب سورة مي نو تعود عليه سيدنا يوسف لا هو القرآن سورة تاني فلنا نبي بين آية كم أن تاني كلمة سيدنا يوسف عليه السلام أنك أو بالمو بالمو تكي بريا وكان اسي افاير ما نو سيدنا يعقوب عليه السلام انا باو امبر ماو اقيسا امنا اوري نفلمينا دوني ني اتشتي فلوي سيدنا يوسف عليه السلام اكوبنا ادمنا تشومنا وكان اسي قومي بنا دو انا بالماو تشه وكان اسي ايوا الله تعالى يمين لاتي جاي وبنا سباتي جوغمنا نما شيتي سكا ولي امبل ماو امنا اودي دوني سيدنا يوسف افادي يعقوب سيدنا يعقوب وفنا فاي سيدنا اسحاق سيدنا اسحاق الف نفا وي سيدنا ابراهيم نوي الله تعالى تري من كوين كيرا كان عن جمانكا نوي عراق جماناي awa koyi abina teme sira min fe Allahu ta'ala kan langini o de be sabati Allahu ta'ala kan latige yonte sika o lawli to shila o bina ta tabulu minna amina udi ne filimila doni ni Allahu ta'ala sanana ta shedi folo o yini Yes, bakile ani keme ani sambi woroka kon isa bangini nya fadan aram o eduye nabe babila jamana wurduye fanfe ko imbi ka ken fadan aram ambalmo sayyidina yaqub alayhi salam filmi bedam neni ale sayyidina yaqub bangena do
ina fo kira u bela jile bangi tuko mina ala kira ka fo tuko la sallallahu alaihi wa alihi wa sallam allah ta'ala kan nabi ma yaqub abika bangi abenge no labani laban o ka bangi ala de bika u gen sayyidina yaqub alaihi salam o de dugo mina o ye faddani woli bato o de besena min dugo ina Uri do gubule ko ashtar ashtar urufa uruka alay urbe hereke uye urbe bone digi mauka urbe ko beke aywa police of leni re ni police of leni fadan kau uruka bulile pato uruka tani soni kan uruka tani shewuye uruka tani baunye uruka ta soni fon kata odi polima farajalan jole adama donde bani be allah taala batuma ubikata bollywood son farajala ko ashtar ni allah taala kan nabi nyuma yaqub ana dendo yaqub bangena ubikan ani jamana kan no ye iraq jamana ye ya ashtar ashtar bele bele alauba ala minele behine ikasanu noya ala nipange ala ikaniso jado kata nimbai dukuna bami na jorlendo ikade furake onoro blala sa no sarala bai fana billahi rutaye kafo abina sonike ikapote ke yoroye abina ni sonike onye ani dafale nyuma abina odima ashtar ade furake me ashtar deli akaseka ide furake mkoso ide kanasa wa ashtar asona neka duauma otmana ika dafale ogwa sira fede ayetara ayau de ulamo tukumina lobeke ashtar ka kalandiye ani ashtar labato baye nibe foli nyasi ashtar ma ashtar mina behine ashtar bili bili kabalo nibe foli tambela nibe son nibe kumina sa nga yasi kana nyene mayala unana ude undi boli mamu koso boli ko frake fadan fadan ka obe filila obe flanga fo yaka la rayba anna walad sigatala amfana dembina kene ya inafo ni den kene ya ratu amna ashtar aywa abehine wase bayo ko anga duwa wa ba jabi ko anga ta ashtar kulli ya ausoro ya nga mawo antum min asl nabiy aw qur'an nabiy madla no imam ni malaka o de sujude ke aye ngasisa aw ba otenda noro ko fe goro aw yere fe mitla aw ka yere kulo farajalane ka yere maji faraye kasro je fe pelagile ala yo pelagile la ko ya mariya la no ya la ibuka nan nin kuma kala tawe ka boye ra kunyoro ibi gele gele an ala kana bake ni sawu yayi ayi ne te yela wala nte yela kolo tike inma ana rasulullah ne allah taala ka jire de kana uma ne ka kuma bo allah taala ka kitabu de la ne de gafe الكتاب السماوي سامبلو ايوا غافي نوجي نامو كي ابراهيم كا وانا على ديني شنو بي امو كي كاجي ديالك لي بالو تلا كورا فون دي لاسي من كتاب ينكون نانا لا تصرف من عندي ايه بارك يا راي كوي من كتاب يبقى في ديك ان غالو دويا وا اي تي يلا كولو تي كان دي يلا ولا ني باو ني نغا دي فاجيبوني ان كنتم اي جابي ناصر ابادو ان كنتم تشهلون مع ناصر اوسادو فشتاوما الخضوع لقول او كاسو نيك ماما الاصنام ما بدي عشان قولي اي بغني نو اشتار قولي الذي او دواء ام انتم الصانعون ولا مود ادلاندي الاشتار هي التي تهيمن عليكم الذي كسبي او كما ولا او كسبي اشتارك هي التي تامركم الذي او يا مريوا ولا مود با يا مريا دي ناصر اشارك في فرج لاي او ابو نسكا ندي كنا ياكوي او نيرو انيا يتغوا ندي كنا كيف تعفى ولا انيا ادي كنا يرى دي اشار بركاي ولدك ذلك السنه اي مي يدي كنا يا وي ماني مساني يلي مساني مي ديكا دما كشي كام اشارت ده انت وان كنت لا شيء يتريس من الله تعالى تناما يترد من الله تعالى تنافع لكنه هو العالم قال لي الله تعالى لي باك جوك الله لا يا دون اسبغ عليك قال لي يا كان نما جدي هيك اكو او هناك هنا الله دي يديك هنا اكو اشتار الصنم اشتار فرين حتى يليك
عميت عن رؤية الشمس الحق مي ديكنا يا مسكو يدي نو يا الله تعالى يا ابو باكما افك اول لي او قالوا اكاكر او كتبوا عليك على ديكو الا من ني دورتي نو تي اوريتا خيرا من هذه الالهه او ما هي رفيني على النونا اي ما فانا ما نفان فشي كوي الله الاعلى والاكبر بقولك تعالى وتلا بطل ما الله كلامنا اللي قلت له قال لك ابو فهم بلاجلي الله يفهم بلاجلي مرباي ان الهك خير من سيدك امبارو تقولك افيك على كفسني على قويه انك والهك من قوسا انت دوك افو awa e ka alani ashar belay gele gele ha mi foita wala foka sanoni wari fara nyo ka dro awa de ka fonde be bagane ke no ile bande ka bagane ne te foi maran yere e al turani saltukum ashra ne sarani ni awfa wa aw hal raaitumuni ashra wala awa ne bara wala ke ni bange de wa on ni na sarani ni awfa ko fedu e fa ka fojte ela eni sama sama belay gele gele fa ka tawla e abe gele abe gele famata thuniyat lakum mukma naw yefa nga sro dro aba ko naw de fa ka sro ka sanuni wari fara nyonka e ma te jigi ela ko e tabula e de gele o tara ela o sara imase ka ma sro ma on bi de me ola ester korte tigi mase ki Ashtar noy ko potero ala yo masiki demere le bana ala ko bela gele ma mate dige da ko eden tlara ila e le mo gote ashtar la ala deseli ashtar mo gota la la yakmani shi ka ala mai ka ala min tiye aina ma fihi alkifaya min alaha aljamida farajala ala ko ayat de gusa ala ilah jadid amgo ala ko dela e potero ko rashi kelaw nana ko rashi kelaw nana e boli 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 sabula yakma ju fo ka ala ma ne من تلك الناحيه ابي افهم في العافيه ابي في العافيه اي تليا القوا القبض علي اي تام من ده لا تدعوه يهرب اكل هذا قبول ده دعوه شانك اي تويسا اكل قبول لك ابو يري اي تام من ده اي تام من كان او كان تروسا لولا انك سهر لبان ليه كنت لبان برانجي مي فاماي ليه كنت بادو بي الا دبي اتكو بلا نت اسرائيل انت سرا بوتو يرو كل شيء كباو انت سراو ني kapuli aiwa boti yoro ai ta kapuya kafakum istima'an ila arajifa eh abika yakuba kakuba kalanta un lame tafarraqu ai jese kapuya ama yakuba kakuma kalanta wana ka lagu shi kuma wana nani jale yani gele ya ga jama nawa anga du gele ra sanji du gele ya kera eh tinya do kuya anga ta sone aiwa alauka dubika jiga ai ta kapuya anga farafara ko yakuba kakuma ko da bika ke gele ya bika na du koloka ko sanji tika jigi ko jale ya kera ko yakuba ka wajili ani yakuba ka plasira ni kan ko de yoke bugo de blau kuna ne yakuba furuso ye laya ani balha sayyidina yaqub alayhi salam fadan kaufil lendo be boli batuka ashtar ulufa ore ko belajilen ye yaqub alayhi salam afur muso oye rahil anil layay ulufa naka jomuso oye balha anizal faye uyuka jomuso di yakuba ma amuso dafara nanina rahil oka jomuso oye balha e aywa laya ofanaka jomuso oye zalfaye lam tumtir as-samaa amma e lisanji kone namanna ka woni watina aga furo betnyere banyi ni allah taala fi akaka sanji digi anka teliyara ka antlo mage ما الذي يجري هناك ما الذي يفعل هذه عادة قديمة إلا تقرر فدان كوي يحرقون أعداء آلهتهم وكا على جبو وبور الجنيل يحرقونهم في النار بالمجد وبو في التسمك ونطبع فريقه وطنع وكا بولي جبو دور بين جاي من بول الله ترى منه كو بنا جنين أبا نعطا منا اسفحان وأيها الكاف إيه سمع قلتك يا فاما يا فاما سا أين نعي أين نعي أين نعي إليكم عني أين بلا لأي شيء أعاقب أو بين ينغتامنا وأي جريمة اقترفت نيكو جوج مريكا وشأني أين توين يرما ابقوا لتحرسوا القطيع أين توين أعوكا بغان وكولاشي سوني نغسي كانا إليكم عني أين بلا أرجوكم أن ترحمونا بودي لأي هنا نسا أنا لم أرتكب أي ذنب نيكو جوج شيكا أين بلا سيسا يعقوب نانا يعقوب الراعي يا ابو بان كنا نانا دي ايوا فاما لبان بلا مسود دي نانا ايه سما كنتي يا فاما سا نيتي ما كنتو فيك يا اهالي فتا ايه فتانكو انت لو ماجي نجيلي يعقوب فارس ايه فو فارس كاي نياغاتاري فارس كوني فاكا نياغاتاري
ni Easter ye Easter uka boli no ye Ashtar aywa uka kortetiki mimbo kuna Easter Easter Faris uyamne kasiri obra ta fili tasmala ana bari la eh de gele de mako juke ay hinena fadan ka way hinena lam artakib zamba ya ahli lam ko juke fadan ka المتهم فارس ما جلك إلى فارس أشتري جبودو أنغا على موسو أيا بوني كباكوري أيا فوكو على كنتاندو كوا أما نغاني باتولي أولو كوصو أنغا ماكورو كان لاداتا سراكا فانغا كيرو تسمالا نيتون فريكي مامونو بو أيوا أجاما أنغا على باكو نانوي أشتري أبرا جيني وكوصو بوكا على موسو أيا بلا لأي شيء نوع أبي نعى دامونا لما أفعل سوى المطلق لما فوي فوني ينغى حكا ديني يا أهالي فدا أي فدا نكا سكان هذه المدينة أي نندوي سيكي بغاو أي هنا يا لك من مسكين أي مسكين أيسا نجيلي لما فوجوك أي هنا ارحموني يا أبناء أي هنا أي دوي مغاو ما هو ذنبي نغى جنوبي أجمعي أبنا جيني منا أي جيلي نجيلي ما فنك ايه اي هنا لسا اما كدوك ايه سما كنت كبا هنا اغيثوني فانا بريء ايه لما جاي نجيلي نما كوك ايه سما كنت كي نجيلي نو ايه نكولين دابلا كولين من نفتالا ايه نسوان سرا ولا انجي كيرو تسما كنو كي جيني او كان انجي جيني تسما لسا او كان انجي جيني تسما لا او كان انجي جيني ارحموني يا اهل ايه هنا ايه فدان كو ايه هنا لا نبلغ دية دمه اكن نسو اي جلدي سواديها ني باسرا ني باكن نسو اسرا يا قبا قبا اسرا ديته ايه باكن نسو اسرا لا اي لا يحق له ذلك اي امان اسرا ده يا قبا مان اسرا استر كوتي استر ماسون استر علي ماسون فهو نفسه من اعداء عشتار الا لا عشتار الدوله من اعداء الالهه ايه على الدوله ايه كان غير كان نسوا لي سرا اوت من اوت من اوت منا من اوت من اوت منا نحن معشر واي جما كل دي من يغا تاع عيني جيتا ان فاونا مو كود لا تشد ابراهيم نمو كي سيدنا ابراهيم يا في تسمع كنا نينا مرور كايا مريا في تسمع لا لولا قرابتك من الحاكم لكنت نفهم بلا ما كنت نكم بعده وابن شقيقه اوا اوا هل تقصد نلا بان ديمو سوف لا جاكوت اي نكبر من كلا قد افك عفو بغباو ولو بس اكيشي لو يوقع على دغيا وا اي ايام من اخر تسمع كنا ان عفو امك كيرا تسمع كنا تقول معايا فانا بنا اي اكو بيرم نافا اكا فانا في تسمع كنا ان عفو امك كيرا تقول لا اي بلا اي طيب ابتعد عني اي يا رمى جيانا يا قوم يا قوم الذي يجري هنا من بها كيا فماننا فماننا لباننا ابينغي يعقوب بينغنا لبان لبان الله فماي دوينا سيدنا يعقوب بينغي دعوه وشأنا يا يا بلا دي يا بلا اطلق سراح المحكوم اي كيري كمين فرق ايو فرق بلا فارس يجب ان يعاقب فارس كان غادي نغاتاري ني يعقوب كو كابا ني سونغ سرا اي ما غادي ني بلي دي يعقوب كابا كان ني سونغ سرا اي ما غادي ني بلي يا بلا فماي ركوتي ايابلا استر علي ما جناي لا تطلق صراحه كان لا بلاد انت سيكا باو ما ده يعقوب يعقوب عليك ان تدفع 500 دينار لقاضي ناري الدينار كما دروي اوت منا اوري ايوا فارس كان ني سوماي او باشي تعال بونا فرسرا بوسرا دينارو كما دورو سانو لامباسرا فارس اكسرا فليحفظ الله خليل على كان بين يكلو شي دي بان نيما لبان الى متى يتوجب علي فوق بجمل سا نبي يكلو شي كون كوسو يكن نافلي دي مودو كوسو يبنينك فوني ربي يكلو شي كما بي كان يا رب لا فرتي كولا نري يكلو شي سيدنا يعقوب عليه السلام اكرا صوبي فارس اكسرا كابو جننا فارس كسرا الحمد لله فارس كسرا جني بوراما سيدنا يعقوب كو اني سونغو كابا سرا دينارو كما دورو كابا سرا سانولا سانوبلين الشكر لك يا فولي بيه شكرا جزيلا فولي بادي بيه فولي بيه
انا اشكرك ايه نبي فوق ببركه ده في العمل عندك من بارك يرى حتى اعوض عليك لك ان يصوم مني يو سراني غسك وبارك يمبوك يفيو بس غشي بينك عفا ما سكاك انا فارس فارسك يا كيسكو يا كيسكو بوسا يالا يا كيسكو بوسا يالا انغتا انغتا فارس اكيسرا كبو جننا سيدنا يعقوب قدما سبب يالا ne suma kun tigi baye du kasi bani ka fa o ma se ka jeni faris afana kera ma ke sir lenye abika yabuba deme baum bolola abita biun tige kana di bauma baum no be yakuba bolo o ye fama no ye abenga la band ka baum de babulo abo gen si sa faris fana na ka deme baye abita biun tige kana di aiwa bauma سيدنا يعقوب قدما يا بين ده انه رجل طيب كان ما نمان دو ده يكف عن اتك بارا دبل فيو تمر السنون واشتار تلتهي مضحك سان كما دي تمنا اشتار كن بكا مو كنو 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 درون لولا ان اباك لبا ني فال بانك منا اون دم لكن احرق اسلام ما ترى يا فلا بيجي ني يوم فكوي لابد لي فارس بعض فارس كوني اكلي غاسي كي ابو سيالا فاك اشار بطو دبل ري فاك تو الله تعالى كلمه لكم يا علمنا تعالى كلمه يا ما كوي ايا لمانا اصبح مؤمنا في تلك اللحظه ادرى الله تعالى كم نواتي منا ناكي سراك ابو سياما علمنا راني الله تعالى كلم بي اكرا توحيد تيجي فارس متى سيبصر وليد انكو عندي ناتاي بنا بانغي كما جمع قريبا يا نبي الله الله كان جمع حالات ميو اواتي سوري انا هو انا اتوق الى دين كان نيسا كبو الى سا ايه يدين كان نيسا نا الله تعالى كجين على بنا انصر ني ما كنني بامينك ني راحيل لي راحيل يوسف بعديني راحيل ايوا علي سعود كتا سوني فون دي بولوما التحيه لاسردوم فولي بي اسردوم يعني ما هو فرلين بيكا اسردوم التحيه لي يعقوب او فولي بي يعقوب با انجناي او بي بركه دا ارى انكم تحملون الى معبد ابو كتاني ايوا تموري كاتوري بوتو يوروبا ام تعالوا لجي دي نوتي ايوا سانجيتنا نينا دي نما تعالوا لجي الا تظن ان يلا اذا لتالا كافو تمر او دي مغو بالا كاتما على يرك ابو او دي مغو تمر اي دور بان على ولدمي ولا او كسر ابو سرك تجي ما توكا يبارو دويا قال او دي بالا كافو سانجي وبناني فرا ايوا على فرا جلاني كيا مريال كنا نو اشتاري اي اذا كما كان انت ودي ان على ولدمي ودي اتو كبنو سانجي ما ويا يرو ما جاي كبو اونا يا ابو با يبيك على دويا ودبلا سا يعقوب كان على دويا وبرا تاسون افند دي بوليما يسودوم ويتخربني انا منو فرلين باكا تتركون عباده الله ابو الله تعالى مساكين في منابس في بلجنا ابو بوتوي ابو تافرا جلاني بوتو فلامين ديسلين دو ابو لا خوي ركوت ياري لما ترون صحراء بده كنتو او ني او فرا جلاني او تا ايوا او تا بس ني الله تعالى كان لمن ياي ني بورا الله تعالى يرو اي او ني بس كافرك ني الله تعالى كان لمن ياي او كبولي كو يكاتو سيدنا يعقوب abika ka mo wele o ka boli poto dabla anga utika sonde ashtar boli ko inde be o kuna bolu fe o de be ko bela gene ke eh ashtar bele bele eh no ya ala dika poto zoro mina asania bi tubu joli po adora ibina sajigu gela ya ni jaya gela ya ibu roba ja auna wala harar ka o ibina ika hina sanji ti ga unka eh anga ashtar bele bele o tara ika poto zoro mina asania ni tubu joli e mukoso sajigu gela ya ibu roba ja ya na wala ibi sanji ti ga unka ni ka hina ya ni ka noya bake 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 dima ya ha huwa yaqif amam yaqub joli me poto zoro nyefe abika ala o doya وتنزلي على اهل المدينه اقمنا اسدم ناموسف بسمعهم شهيدا غا ساطهر ما يعقوب بك بغو ويري يعقوب لن يكف اصرفي عنا يعقوب اتي اكو دبل علينا ما المطر سنجي جيان غاسا ان غالا سنجي كو غلا يورما جيا كبو اونا اي ان اشتار بلي بلي سنجي كو غلا يورما جيا كان ني سنجي استر كورتيتي عاد يعقوب الى اراضي يعقوب تمنىناك الله وشركه وداك كما كلام تام فويره اتمنى ان يقتل ايه دي باجيا دانك جيجي يعقوب وكبو على يورو نسمع معها امي مونكه
ami mun ke yaguba ko ina de istadai laban ila ka laban wele kana fama wele kana ika ko to to ne bolo fama wele kana ika ko to to ne iser bolo itelia ta fama wele kana ko laban kana sisa ko laban kana zo ai shwali de ke obi ka goshi ai shwali de ke ai tali ke obi ka shwen abi ka goshi fama ka ya maria kono fama jolendo laban laban alede yakuba bege zo do ai shwali ke obi ka goshi ai shwali ke sayidi ah make كبيرك هنتي معبد سما كنت كبا عشر بتغرلا وبك ويرك انا ساسا قلت لما دوا اهو فو ايديكم عن او تعيا بلا سيسا اياتوي اياتوي هيتا اياتوي ان انت صرخت مره ليش ليش عليك تغني بي فابي كنت فوكي فاني ايش عليك تغني بلا دوت يا ماك انت ايش عليك تغني ايافوني انت ايش عليك تغني وات ايش عليك تغني لبان يعقوب بنجه وبيكا ولي فقطا بوتو يورو لا يبدو لي ان للامر ابرافو ني كوين ابرافو ياكوبا ايوا كاكوما ديرو ياكوبا اكوبا يركون ليغا سيراتولا يقول اشياء بحق لا في تمام فان قالوا با كين يشي ياكوبا با ويسمو دي كبارا يوكا كوما لا سيغا ماك نو دي سلاكا كوما لا سيغا ما وما غني تيغون دي وتينكا كوي الهه الالهه هلوكا الا اشتر بلبلي ادمنا انكا ninyɛ bɛ janiya de la ani forow bɛ halaki ani saya min n'a bena bɛlajelen ta tiɲɛ saya ye bɛlajelen sɔrɔ ɲɛbɛw de la u ye ashar ladimi dɛ ayiwa ashar a tɛ sɔn kafiriya ma dɔw ye ashar ladimi dɛ ma min y'an ka alaw dɔgɔya a bena a ka sara sɔrɔ hali a tɛ mɛ ashar b'a ɲini an k'a ka sɔni fɛn di ashar كوا كاسوني فندي لبان لبان لما لا تحول بين ماذا قصد يبلا مسوتي يتدو ادا حكم كلانتان فولي كيري انتم المولجون بحفظ دين الرعيه دينا تنغلي بعود بلوكوي انا لست كاهنا نتي سوماي كوي فليتحمل يعقوب يعقوب حكوبا يربلو لكنه ابن اختك وزوجك لا يبلا مسوتي ندو ايوا ايدي ايوا ايدي مسوف لا فرجيلو الاستقرار ايه بي حكي لي كلمه ما تقولي بده بده ما يفعله ابن شقيقتي اه نبلا مسوتي بفهمك ودلك اسرائيل ابلك ماك ابلك ماما فدان بسببه او فدانكو فدانكو بالقدر الناس ابو يدي قريب يلف مدينتنا القاهره ايوا سنجكو جليا دي جليا بلا غاج براسرو يا كوبا ريا سوبيا سنجكو جليا دي جليا ابو ساك تقول يا كوبا عليك يا نما دي بركه سوبيا لك بانا او بنا فوكو سيسا ودي بنا كي او جاليا دي كليا صوب ياي جاهر بكفره بآلهة تبلا اكا ابيكا كافر ياتا كنكا دي نانغا علاو ابيكا بانغا علاو لا ابالي انغا علاو لا وتكوكو رايكو لماذا حين ذلك الحين كان يكتم مرتبه تبلا اواتي اكا دوك نسيري افباد دوكو دي nka sisan a bi ka taa kɛnɛ kan de a bi ka ashtar a bi ka nɛni de kɛnɛ kan bɛlajelen ɲɛna f'i ka wajibiya a k'a makun de wajibi do awa wajibi do sabula i ɲinana o ko ne kosɔn babila fanga o u ye kɛ ɲɛmɔgɔ ye fatani e ɲinana o kɔ wa ne b'a dɔn ka min ye ne sigi fanga la ayiwa yan o tumana a ka kan i k'a dɔn k'a fɔ ne bɛ yamariyaw ta ka bɔ babila fanga yɔrɔ de la e tɛ yamariya di ne ma asari bɔtigiyɔrɔ tɛ yamariya di ne ma o tumana baasi t'a la ayiwa sumakuntigiba min bɛ babila fɛn min bɛ ka kɛ an ka t'o ɲɛfɔ a ye babila kɛ o tumana o tɛ baasi ye kɛ an bɛna taa ɲɛfɔ sumakuntigiba ye babila a tɛ fɛ o ka kɛ لبان اتفه اوكاكه اها ساكلم يعقوب بنا كما يعقوب فاه نكوينا بنا كما يعقوب افو يعقوب اي لتوراي نسرون من قدبا ساو بيالا وانا كدبا يعقوب بيجني تسمل موجني تافو يعقوب اي الجر الذي ينبع ولدي منك شركك عفانا باني تيليالا ابكفلل في نورماي سوبولو ان نتان ادي كاملين ان نتان اعفو عنك بيا فيما سينا ولا عفو في المنطقه بيا فيما ناتالا دي i nɛ tanga kamaleni ni wulu mi kasira k'a sɔrɔ a fa na ba ma kasi surukuw b'a minɛ ester ida tasabbaba alyabasu bihalaki ni ayiwa jaliya kɛra sababu ye ka ne ka foro tiɲɛ yakuba n'a ka denbaya n t'u to ɲɛnɛmaya la fiyewu ne yɛrɛ tigi tigɛra an ka sɛnɛko la ɲina o
gɛlɛya min bɛ olu ɲɛna o ye yakuba de sababuya ye laban a bɛ ka taa yakuba fɛ yen laban masakɛ a denmuso fila rahil ani laya olu de furulen don seyidina yakuba ma yakuba ye a balimamuso den de ye marhaban ya abi n fa ye bisimila السلام يا والدي. أنا فافولي بي. أكيد أكبر كويه. فدان يوم غبا. تيسا أي واتي صرا. فابنا أبو أدي مسوف لاي. ألان يكف يعقوب. يعقوب. أتا عقود أبلا دوا. ما الذي جرى يا؟ ماذا كيرا يا أنفا؟ أنت أسمع ودي ترى ما كشيك يرى تون يعقوب عقود لوا. ملين الكهنة كل ما. أتبنا فم بيها كرابي راس ما أكون عليه. وتبرئين يا عقوب. كنا يعقوب جيا أكون عليه. تعرف أن يعقوب أو أباك تيجا جلسي من دراما كابو الله تعالى يرى من القصة أو بتجلاو كا أنا بتجلاو كبتكون أسير من نايو تيجا تعبك ولا كريدة نافك أبوه كدين يفوق أقول لسي وليبلغ عن ديني جديد أكن نفنا أبوه كدين لسي ولكن إياه أن يدين عقائد ما توقع بتكون أسير لو كدين يكون لا قصي أقول دبلا وفاي في اللي دكوي حتى أن يبلغ عن ديني ibrahim ka dina ko lase ko to so ma ko yaqub ma'mur yaquba ya mara de ka bo allah ta'ala yoro aqidati abihi ishaq afa ishaq ana mo ke ibrahim ka dina lase ni o babulo awa dugo ka hakli si ya no tagali o be bulo e ya barake ya go fana beti manaka bara yo e bo gure ka ta'ala ma afa na kara yaquba no na de o amiltu ana bi muqta ni lo ge barake ni ga joro e ni ma ga o be gene ka ta sahara la ndi muso fla ufa e baro ne ani bala muso ama che ka dina de ka أنا بعد ما تقول بلا كلينا قطع الله تعالى كل بنت يا بعد ما أتنا فار يا أم نوا لماذا لا تهتمون بما من قصة أو ما قتنيك الجوار لدي هل تعرفون ما أو بعد كل يوم بس كان نسر وا سما كنت جبا من أي بابلا نايا دو خافك نبدا مسوف لا أو أنا نبلا مسوف دي أنا الذي سيقول كوبك أكاب بتجوار لا كوشي إن قدرة إلهي يعقوب يعقوب كألا وكسي وكبو كتم سما وكألا كسيك أتنا أنا إيه أبي كان سرا الله تعالى دنيا كوي أما كان سرا بلي جا ولا بآلهة الكهنة نما قوتي سموك على موت يا غبك على لا نيمي فدرو الى مكانتك نجا جورا كانو يتني ملاكا كنت نجا جورا امر يا رحيل رحيل اكره دي رحيل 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 ايوا تي يا رحيل ما كنت تي يا منى رحيل كون برا دفرا تي يا منى رحيل رحيل يا ابنتي من البلا يا عندما سوى أكرت وري أي نادي بري بري سرا أتنا أي تاجي نيجا مسوي لكنا إتلي أي تاجي نيجا مسوي لكنا جونا راحيل أكايا واتين ولا نعم يا مولاي أو ما كي أفرس تاجي دون أيوة كل يرلا كل يقوم كنا ساسا إتلي خذ فرسي لا صوت أي كتير يقوم لكنا تاجي يقوم لكنا جونا جونا تاجي دون أيوة كل يرلا أي كتير يقوم لكنا يا فارس دي اوغ بلا مين جيني ناكي سرا فارس فارس اي صوتا ابي تا يعقوب ويله عليه السلام ني يعقوب انا ديو يكمو كنا يعقوب انا ديو يكمو كنا او بكا شينتاكه سابو لا بو ني نريكو دي فان ابي مينا او دي بنا يعقوب نياتا نبي ني بايالا ودي بي ولو كنا ni me sera ka beta ka pren o de be ke kray o de be ke na bu nyuma yin yago ba ko fe o de be ulu ko no bara bere te ulu ma fo ka sian ta ke ka nyon ta ka nyon pren du ma rahu adilla al qatil ah ba ngena o be sera ira bauna nga na yuma fana be sera ira adama de una ربما لاجل ذلك ya wode ko so na bu nyuma cha ma ke ra ba ngena e ba sro ne ala kana yuma israil ne ne de una na kana ay wa sara ko ne am ko so nga singa de una dunia o bisa ke ma madale we ko minna wode ko so ban israil ka o yakub de on aw bi ka ke ne ke ka o nyo ke ne tarba su ni fanga e de allahumma shahad ala ika ke sire ne man de una monika de ala o bi ka ne me ke ne mula monna de ala الرابح منا يكون كبير العائله اه نميك رفعتيه وري منك يدي بايا دوتيه قوموا اولي انهضوا اولي ابتعد ايوه رجع يا انهضوا ايه اولي اولي خليفتي انا ومن رب لا التي هو اقربكم وري ما من كسر على لا ما من كدي علي وليس اقواكم او اشدكم او اولا فغاتي تيري سيدنا ابراهيم واسحاق الله تعالى قد نفنا سو هرما كوندو غا فغا كوندو لاكتي مبلا جيلي كادي اوتي فغا كوتي ما من الله تعالى كانوا ما من سرا علاني وري بكني نورو بلاي كفوكو فغا بي ميندا نو سرا كا توتا كو برين اي اوتي فيو ديمسانو وري بي اولو كون اي وا فارس نانا ري فارس انانا
ماذا هناك؟ من بي؟ اجمع القطيع. أي بقى فرنجوكا؟ يا فايكو راهيل كاتين ولا راهيل وكاتين ولا ده. يا غوب أبينا سوبلي. إيطاليا كاتا دوهنا. أين ذهب أبونا؟ أنا فاتر أمين. لا عليك اجمع القطيع. أي فوي تاكا. أي بقى فرنجوكا بس كاتا دوهنا. أي بقى فرنجوكا. باشيتة. راحيل أنيل ليا أولي بلاموسو موية أبي فالا أبي فالا هل راحيل دراتوكي؟ أوتا راحيل يه إيسنا مسوريا كنا متحدثين بابا نيوانتي وارما أوكي لندو أي كانو كمان نيوانتي غاسيسا ياقوبا أيوة أمكرا ما نيوماني نبولو غاسيسا أم أغطنا كنية لبلي سابولا أبونا ديسرو سانو ديسرو أم أغطنا كنية لتوكوني كانا نيوكما يفوتوكونا ياقوبا دي راحيل ما نيوان دو ياقوب أبي ليا أبي راحيل كانو داكينا كاكوجو أبي نافسا يكاتي بابوسو تو بلا جليكا جليكا ديسرو أي أمسوي جولي ناني وبيع فور مسوي يا غانين اللي يعني تلفا إيه هاكل فويس تاونا تقولنا إننا نام كويري لكوي راهيل ديك داي إيه عن تري أنا ما تري أبونا نجلكيو أي عن تا أي راجو يا غو بيبالا ديري مالا ديرلنا كنا نفهم مري أوتنا حاسيدي أي بوي كنا إسا كرو دواني فراغا نو كريبا أبيني كانوا أبينا كيفة حاسيدي أي بوي كنا سا بلها جيني كم سوري ناليني فليحيى الحاكم لبان لبان كبلو وبشيرك بخير بين سجاني هري اريد رحيل ووالد رحيل نادي مغبولا وكيشلين كوي كانا جيروكوي ني جيني كلامي مغوبني دونكوي رحيل اكاتين ولا رحيل امينا سانتان كيلين اما ديسرو ايوا سيسا علي غارسيغا داما اجي كما سيرا رحيل ني بلها دي ني فنا الا ياي راحيل داليندو بلها اواتين جليارا راحيل امنا كاسور امديس رو سانتاني كيلي لا تقلقي دي ني فنا هاجل كانا جرو الله تعالى هنا مسدي على به هنا كانا جرو راحيل تين جليارا راحيل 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 اكرنا راحيل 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 غابت عن الوعي اكرنا كوي راحيل كرنا اكرنا راحيل راحيل اكرنا نياب ولا مسوي ليا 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 لا لا الانها غضبت باسر على ودي منا كو ركوي باسر على ودي منا كو ركوي كاغا وا دانا جيغاكا راحيل اكاتين جليرا احمل هذا الولد عني ننتهي تالي كامنة لبان فما اننا فما ديموسو راحيل بتينا لشفاء خالتكم راحيل دعوك او ابان جيني كسيها كنية او ديموسو نوكا دعوه بجابي او دعوك اي قوالك كنية ليا ليا اني راحيل قلو ليا فرموسو يه ويوكا جاموسو ديدي يا غوباما نوي بلها اني زلفاي ودي كوسا ودفرا نانينا انتم تفعلون شيئا من لا اوتفند اوكي اي فند اوكي سا اي فند اوكي لبان فاما كمان غوانين دو فما ديموسو راحيل ابيتينا تينجليارا ايركيرنايرا اتا ايركلاما بي جورولين دو نينكو يمبي كيتشوغو مينا nga balha ale koni ale ngena ni راحيل دين سورو درو ياغوباتينا امغودو علي لا بلي سابولا علي كوني راحيل كا جوموسو ايه دو دي على ولادي كوي اشار لادمي ان يرى نارا نيني بتسمد لا
ani saya ne pe saya fi ma de la obika yala fa bela gire pe saya awa kuma kalanta o foli tasma mi kafriara tasma imbot gini ذاك الذي تطاول على الآلهة مي دانسا وانغا علاوكا ابن عكسر سر حلا تيم لعل الآلهة غضبت بصر علاو ديمنا الرحيل قرري انا دين ايماي استرت عنهم في المعبد يسركم بك ادانغو يسركم بك ادانغا اكو ده هو كما كان تام فولي تسمع يعني ان الذي يتجرى على الآلهة مامي اجل جل انغا علاوكا ابن عكسر سر كوي اولو فسا Rahil ka tingelaya ko bolu de nodo o de bulu ko nasta ko ashtar de dimina o de ko so aya ka danga jigi Rahil ka ulu ka famiala ola o ya ka tingelaya o de be ulu ko no Yaqub nana Sayyidina Yaqub nana hal sujati Rahil bi khair wa abahera la wa kala laysa ta ma yura hay atahera la fi atahera la Yaqub nana Harisa team bika gelaya aman noya de Rahil aka team bika gelaya aman noya ay ko do ke sa halu Rahil ya so akthar Rahil kala hala bika jugi aka tafere ay ko do ke inna Allah maana Allah ta'ala far li manka nusibana ila makata foi tan so rafa alay fami lati ke anwiye anna sutahmis wa maore bika kuma fo da jugoro ko Rahil ko wa ashtar ka dange ana ister ka korati ko de yamina ko e kubulu de ya danga mo ko de ko fo daji koro basito la amina yisa aqwa ilahu rahim fa'am mu'mina rahid ka ala wa wala ister ka ala nasr fa'am mina amino don ne laya de laya be kashila laya mo mina mesikana ila aina tata ibitami la tatrukna wahdana kana antu nikli ni tugula sa kana antu tankli qultu ta'i no ima da ima da defaka ta fere krefe أبغى تعرفك رفيق على أولي. افعل كل ما ترغب به. إيسكو بلاجيلينك. ولكني لا أستطيع الوقوف مكتوب. غانرسك عندو تندى كنت فنك. يجب التفكير بدواء. فانغ أمريكا فرادو أسرع. ولا بدو غترا دو. وأنا دائما إلى الطبيب. أو نبتاع دو غترا لفي كوي. الله تعالى بتاع دو غترا لفي. أو نبينه بتاع دو غترا لفي. أولي الله تعالى. لبان عليه اللي مني أباي. علم دا على كل فرو كما اصبح بلاء على اهل فدان ايك اكرب بلاوي فدان كوكا اصبح على تسابناك بلاوي دك ديما فنكا دبنا مودك يعقوب نوفري يعقوب كرب بلاوي سويا يد اي غلي ان ادي دغو كنا كتلاني غلي اي نك ديما فنكا يعقوب ابتا الله تعالى ولي كقويرا مسات على لا امسبتينا تينغليارا Guanendo, Tingleara, Rahil, Aywa, Aka Tingleara, Ayra Kirinaire. Women, you see, Muna Fitola Easter. Muna Tingi Lakata Easter with the Kana, Easter besetting in Naku, Ewake, Okata Portati Easter with it. Laban in your mall, Easter. It's Kibla Easter with Ewa. I will look for a Ginicalae. I tie Easter with the Kana. But to go Easter, Portati Easter. ko ata ister wele kana u kamana gwana sawo ister dalik ta ister be se ko kaya afa ko fe ka dai ko boke afa ister ye na se la kan de wuto kishi be la hiru tai be yakuba la bo fa dan ko no ta fa ba ba ko kishi ga bo ta ba to rama ta fo ister ye kana na se la kan ne de kene ya fe mi ka dai boke be yakuba gen ka bo fa dan ko no ister ale korte tigi laqad tuliya yaqub bilana yaqub ala jara bra babula kauka ala ode yabuba soroku sabula kafira nga ala ba ode nodo a kafira nga ala ba de osputi itamne musukunta itamne fabayubo ubika kuma fore ko buluka dangare jigina rahilka
يعقوب بيقولوا لك اللي بكاي لما لا يطلب المساعده من قوس يعقوب اعتد بنيناك على فري ناس نكون دو لما نسيت من جلاك نكون من على الناس نكون على نونا هو من ارسلني اي لبان دي ولك يعقوب ما بني دي وعد ان استطاعت انقاذ ابنك اكو ني سلاك دي كنا يا يعقوب من فدان قبل يعقوب جك ابو فدان كنا يا انها فرصه مناسبه اي ني واتي من بعد يكوي استر على اهل فدان ان يعرفوا فدان كو وكان عندك عفو اثر بسيكولا توبرا تمحرتي معبد عشتا وكادو كفو فهم بي اثر بتكرولا سوف يزداد يا راهي لك نيما نياكي بوغنا لي مانيا بوغنا ني كوتاماي وراهي لي مانا سافر او فنبي ني نونا كيو او تاياتو اكاسا اياتو اكاسا نادي اذا قول هذا للناس او تنو فمو غوي كي ان موت راهي افمو غوي كو راهي لك سايا كو كرا اثر كان دان سو بيالا تو فمو غوي كي الاله الواحد او صادر على كلي على كلي من ناري ابارك اشتر ردي كو دي اتفقا ناموسو اي غتو فمو غوي اشمل ام اي اي كايسا سانجي كانا تغني فدان كانا ني نوياي او باسرو راحيل راحيل سارا راحيل سالي كو في سانجي كانا وي كون مام باي سارا راحيل حالي ساكير نندو وترا دي بنيني بوليتيكو في ياغو باتو كلاما ني لا ياي كو ياغو بي بولو دكار لي مينكي كو او دانا كو دي جينا راحيل كا او دي كو كونو ني زالفاي ني لا ياي زالفاني لا ياني بلها راحيل على داليندو اكيرنا ني بال هاي بكا ناني سيسي دو مكو تا كاسكا نينا تيغي كو كاسيسي دو كالا كاسكا نينا تيغي اذا لم تستعد وعيها فسوف يموت نكري ما بلا اوت بنا اوفلا بي سابي سا دي بي سا دي ولن ينفع اي سيسي باتورو سيسي باتورو سيتا فو نياي نبي كرافا وي بال هاي ني ياغوبا دون يي فما لبان جولي باسينغا بي جولي باسينغا tingle yara rahil amena kasro amadesro agele ka desro fara tifana gele yara rahil utara ester wele kara korte tigi ashtar ka korte tigi utaro wele kana ester alasti ta'lamin etaro نتيجة الأمر. نقول فأقول كوي لباندو. يعقوبك على ربيسي ولا ما يصير ربيسي. أمين عدو. النصر سيكون حليف عشتار. إيه عشتار ربيسي كوي. عشتار ربيسي يعقوبك على لا. كيسا كرا على كوري. يعقوبك على. أني سبوك على ناصر من بسي منا. أولي بنا الله جيني كنكا. وياك على كوري سيسا. نقولي تقول نالي. يعقوب فانا بي الله تعالى كلم ويلي. لبان. لبان. الذي دعاك ليزعج ودكو سيد دكو كاولي كانايا يعقوب قال يعقوب قدي الهن مقتدر على العالم النابي سيكو بلا جرام مكوتو عتد مني او على فدي حياه رحيل بيني رحيل كان ينما بيني كروسا ساعدي عد مسا لما كنا توقع لكم ما دال فيو كفوت ليالا كفو يعقوب بنا بلو بلاكا اون كدمني اثر فدي كو كفو يعقوب بوكي ليف كالوندي ni kuba kutane tufakirina haka mudo kwase bimirita sarana ma sayakunu hadha ebe kami fowa odibna ke nyai kwe kwe natara ma utazana nyai ka fo imusoni debe sa iere nyekoro imusoni debe sa nyofe sayani nyema bi allah taala li bulo ati iser bulo ati ashar bulo tere ayi ni iser fe kwa kana rahil fi hali rahil billah la yajuma ila rahil magute ma sila fuda kara yere ka ala bongaso okhruji mahlan iser bongaso e yakuba qultu khruji bongaso hey iser bongaso ابن اي موسى نادي بسا اوا اوبنا اشارك دي بيتي جو لموسى ما ناني كا دووي كو لا بيتاني كا دانغاي يا فدان كاو ايا لني اتهنا يرلا اتهنا اولا اكا كافر يا بك داني تري دويا ني سنجي كو غلي ادي جالي ياي اني سيافا بنا اموسى ما موسى نادي بسا تليالا هلا تمن ابن اي سيركا كورتيه اني اشارك سيبايا ابن اي ابن ابو دوي ايه حل مكروه نيكو دوي ايوا ني دي سورو بربي نيكو دوي ان دي سورو بربي نيكو دوي ان دي سورو يعقوب اترى على ويلي يا الهي يا لا سماءك ملأ لك أسانغلو أفالي بك بنولا لكنهما عينا عبدك نغا إكا جونغي نيفلا وري بك جيبون دي يعقوب كوني رحيل تترقى رحيل أبك ديما كونو نيا سانتان كليني أبك ديما كونو
11 عاما سانتان كيلي اي وفدان كاو بكا كما فما من بعد سكون جوغي والمؤسف ان من بعد سكاشي لطالما ندوها بي واو لكم سوكو نادو وقالوا انها لا تنجي كواتي دي بانغي كواتي دي سرو يو فاما نيا سانتان كيلي يي نتيجي على اعذرني ايها الكاهن اي يا فاما سوما كنتي با سوينا سوينا نسو وراكوي ليه كو تاما يعقوب عداك دي ما ياكا كو تاما داني بمفرد اي كان تونكلينا تونكلينا نيكو دو يعقوب كونغا اناكا دي ما يا فلتصب الالهه تولا انغالو كاكا دانغا شورو يعقوب كا اناكا دي ما يا بلا جيلي كفر يعقوب يعقوب كا كافريا ودنا تمتي غوانسا دي نما كاني نيانغيني دي ابينا سرا كا كما كلانتا فوليكا اي اشتار بلي بلي نيران غضبك على يعقوب تسمع او بون يعقوب كا اناكا دي بايا راحيل لابد من ان تهلك فاكا هلاكيلي هذه الليله تبي سونا يري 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 انا دي ب انا راض بقضائك على عندنا منيكا واجين انيكا لاتيكي كولا انني اخشى ان يكون غاني بسرا نوف لا سارا كافر واني بوليتيكو من اني سوجيا ده فوني هذا دراج الرياح وتاني جسر باب منك كاسكي ولي كتا اي الله تعالى كلمه وكان لك غوان ساي كما ولا سي كبولوما يا انتي على رد الي زوجي وكان يعني فرمت ولا سي ماني انت على شاهدته ما ستوقظ اهل حرب نو كسرا وبنا كسوبي كابو او كسي كابو كافر يا ما محمد اشتار فتنتصر بذلك على نو كيرا على الشرك وبنا نو كيرا على كل باجي بنا فغسرو كافر يا كان على انتي على موسى لا سي ماني انت يا ارحم الراحمين اي ما سن بهنا كتم هنا باب بلا جيلك اندمي على عني اندمي يا انتي على يكام موسى لا سي ما ani de farahil halisa akirnendo atare kalama tingele yara muso ba kuna ukamana gwane setu ye dabar nyamtu ye yaguba bika allah taala wele ester fana bika bulu wele ester afana bika bulu wele noy ashtariye ayaka ko seme kata allah taala kile peba yaqub atara ko kono abika allah taala wele se tigi masa noro bikana yele bikana laya ay noro e ma hada noro sa nemu noro de sudi di fina nemu noro e noro bika do so kono sudi di fina yakuba ya ala wele ayaka koto masabaima masabai yaka dua ujabi noro bika jigi rahim ka sudi bifina mati noro mi boyoro do rahim aya nyele allah taala ya dua ujabi istahadat rahil wahyaha rahil atigra ya makui anyana tigra kirin abla rahil nyana tigra ايوه تي دام لنا قد بدانا ايوه اي ادم نكوراي اي ادم نكوراي اه رحيل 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 تي دام لنا كوراي تي دام لنا كوراي كيري ابلا الله اكبر كيري ابلا دولا ما بي جولين دو كو رحيل بي سابي دي انا دي سابولا وكا بلو يا دانا ايوه ايه ابرافو اخالو ان السماء ايه سامنا يجي بوي ايه هذه علامات غضب الآن أنا ألوك بمتا مانشيني لابد من أن تطفأ نيران غضب الآن فأنا ألوك تسمع فوق فغدي سوف يجازى يعقوب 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 أناك مغوبنا أسرى
يا عشتار الكبير يا عشتار بلي بلي ناموس الآلهة أنا لو كان بنيا بإلي بلو أنا لو كان بنيا دمين صبيني رانا غضب إيكا فنو التسمى إيكا ديكي ياغوبا كدير ميا كامي يكما كلانتان فوبغاي أيوة ديكني كرا إستر عليك كدنغاليك عليك كدنغاليك الله أكبر fu siran be ka kuma o be ka nyon fi o be ka siran ka kuma mhm anyana mhm ni so jara ko anyana ko ajigina eh tanu be alai rahil jigina akishira ade kishira idan tifu yaqub otbana yaqub ka de qad wulida salima abangara akishile لعلها لعنات عشتار قلت عشتار كالدنغادو السحر إيستر أنا إيستر كالكراتي أيوة إيستر كالباكا درو أري أهل فدان إيه فدان كاو تكفن أبايرا فدان كاو لا أيوة إيستر كالكراتي فنيرا معو لا عشتار الكبير إيه عشتار بلي بلي السرور إيه نسو ديادو عند سكونا ممن بيكنو لغعز إله يعقوب أوا يعقوبك على الدغيا وجرا إكا يعقوبك على الدغيا إيرا إيه تسمع يا أمير تسمع تادونا إستر لا تسمع يا أمير إستر تكنينا إستر أتكنينا تسمع يا أمير تادونا إستر كا Bato ke so kono ewo kebe yakuba danga aiwa tasma ye ere mine Esther tasma ya mine Esther tasma ya mine Abina adesera tasma ya bi That's my Easter Jenny. Easter Jenny now. That's my bully Ramina. Sayyidina Yaqub, alayhi salam, alayaka dua ujabi. Musa jigina, Rahil jigina. Kisi be alaka nabi nyumaka. Kisi be alaka nabi nyumaka. Kisi be au bela jileka. Baraka biye, nika dienkuraye. Baraka biye, nika dienkuraye. Dienfle. Il est courant, Ahmadullah ta'ala. Allah ta'ala ta'ala. Kafu akanema bauka. Wasaluhu an yuhayta. Bani ala fe. Nidi ala ka hereki ya ni baraka. Ndi. Utadarnaki asharata. Ani makono asantani kwe. Ndi. Aina nasa. Ete nyingalike na asara dee chaye. Wala musodo. وليس يوسف اسمنا اي يوسف نغوي دنتي ماني توري يوسف دنتي ماني توري اي ادون من اخبرك انا في غدي تي جاني وفي اخبرني بذلك مين كباري على من بشرني وي ما تم الذي سوجا ناكن نالي ابي درك ري بون اوري افوني نكو دي تي باتو اي كو يوسف يوسف بانغنا يوسف بانغنا سانجي نانا سانجي فنان نانا Eh, nede, ikan nali kera baraka e sanji nali fle. Sanji fana nana kera bora jamana kang. Allahu akbar. Rahil tigina kisile, te kisira. Sanji fana nana. Rahil na de behere la kwe. E gara sanji fana nana. Ah, amanga nina kore. Kapo sanji, anana kabe. Rahil de, rahil na de ka jigiwati. Sanji nana uwati de. Digidi kera, ni kisi e sanji nana. Alhamdulillah. Sanji nana, de kera de barakaleye. ذكر الدين بارك لي اوتنا دوما فوي ما سروا اي دوما ما سروا اي دي بارك لي كوي دين ما نو دي بارك لي دو سانجي نانا هير كيرا لقد امطر اي سانجي نانا اي سانجي نانا واقفون من غير حرام مدو كوسا او باجو تا او تالا مغا قدموا القرابين اين ني سوني فوي اني نعمولا
الذين في اي مسيرك دو كنو يتوجب علينا واجب دو اله يعقوب كعلى فنغافو اليوم بيكوني كتبت ولادة جديدة بانغني كورا لا تيغرا ني تيبوسوي سانجيكو غلي افنا تاركا بوانا دوغو كان اي يعقوب كعلى فو اي يعقوب كعلى فو اي سوني فو توندي ايوا تسمع إستر إستر تا إستر مننا تسمع إستر مننا أو أنا سمع كنتي وكا بولي تسمع دونالا بولي تاتينا إستر بولي تاتينا أيوة بولي تات